فيلمنا زجمر بروسلي بقولعون كالو كابت بيت مقدس ناقوين توزل نارئينا يو أبتي ما نمسف زينورو ترقياون يوزحمو نتومن دقتلت فهم زنورو حاولتات يريهم كراين كالو بيوزلو يمز مسلو بتعمل مفرحت ونيو دحار بروسلي مخادو قاريزو أو كل ما حد حاولت دوي بلمو تكوري لي تأمتو شعود حاولت ناسر تغيرو سيف منفاسن حيزو دحر بروسلي قوي بروسلي كابت أراويت نمملات ناقوين أبت بيت مقدس يملس قند ما فتبار مسلسحة اتمعتو يعزو كاوت أراويت فاسل إلو قورت أخبل إزو خلو حلم خمز نبارن رئي نبروسلي بو نادقاقا مزريو حلميو حزوون برهاز تلقيو كان مدك أسو ينكحمو ودو دحان تقوينو كري ناقويناو نيودو كفلي خيد بروسلي قناب زي منم حاسادك يسو ينيرو شعوتو بو قرو ترقاقيو دحرازي نودو كان منم عين حادقا كم زحلو نوعلو قالياتي بدحرزي قرو جيزيات مسحالفة اتبو نودو حيزوو نابت فلوت زتوهالة ناي كانقفو ممهري وستو نايت ممهر سمو إتمان كوينو كاوشعو نبروسلي كاراتي كسلتنو يجمر بروسلي نبوزح عامتات مسو كسلتنن كلو ناي مباس قلتات بتشازي كونس ناي كانقفو فلسفنا ونيز مهار نيرو كل جيزي خاعة تغكلن ياباس مالت مسكالوت سواد زقبر زي كونس مسناو علقا فرحي نديتن تسلقني ينابلي نقرو تغكلن يات انكارز متسوون اتهم ناي وشتنا تسلقاتات مقوزار انتخيلنا ايو بزوحات عامتات حاليفهم بروسلي ودي 10 عامت مسكونة ناي دانس قلت اندقنا يمهار حدا معلتي أو حدا فيستيفال كيدو مستنوال تصبو جزان نحلفن كلو اتم أمريكاوين مركانياتي متسمو ات بروغرامي بلاشه بتليت حدا أمريكاوي نحن تقول حيزونا دنسن كلو اتم قالوت كعا ما نم كيزري كلا خلو نيرو شعب بروسلي تالكاياتي ات أمريكاوي أعلى بيلو بوكس خوق عيبلمو بروسلي مجمرة يسحتو كاتسيلو خعا اتن عامتاتنا تلامدو تسأنحنا كانقفو كلاتو تدغيمو نغلوم يودغم إتا أمريكا مركانيا نبروسلي كان ناردويلو بتراغا من ناس عرفنا أوه كأرون كالو بروسلي قنا حزون دقنا يودغو كان راح يزوكو عخبلوكا بروسلي حدا جيزي بإقرو غيعو نابت مقو تدرديرو لزنوارة أرب إزا يودغو بالحرزي إتا نايبولايس مكينا برحو أمنا مزعدن تغسمعون كالو بروسلي عرش نزعان موزع كابت خفل قوي يوزع إتا زدحانا قوالوون ددحري تختيلاتو توزمو نشتي دراغاني لا تسوعو بدحرزي بروسلي ناب جزء مسكده أبو خيريو تحابيو بمسكوت زليلياتي إذن السو زي تردو نجرجنا أبو أو ناتخفلو قوينو ناتتصبيو ينيرو إتم بولاويس ناب جزء متيام سلزنورو أنت كم استفاد أرك قديمو سامعويو إتزوق عمر كان يقع بخبيت سلستقوده أو هسبيتال دكيسو يزلو كابز زجدة نجركعة نيت مركانيا بيتسل أو تشاينا عبي تسعنو زلوم سباتيو بروسلي قنا أزغل من مي مثلاً زلو عدلاين تقوينو أو نعرفت كذا خيرو كحب أخم زغل نبوك نقرون كلو اتبو تناليدو بإذنو قوتيتو أواب مركوف يبلو حز مفتاح خاون زغل بروسلي كابت زنورو لكتما هونغ كونغ تعليلو نزل عالم كوات زلو بروسلي زغسام معن كلو أما جمرك قلدي يمثيلو ونيرو دحرقن أبوتنا يقدم تاريخ كنقرون كلو نايو حق يدنقز اتبو زغنن بيت صوم زكاتلو تسألي منفس كم زلو يزامن كان بزح عامتات نبروسلي عبي حاو جنا كولدن كلو يموت دحر بروسلي كولدن كلو نايت عبي حاو عز أخيو يصحيلو نايقوال سميو تصورو نايوالد كتان نخدنو ونعبيوو اتو مولدوكم unnaقورو زنورو نتسكاتلوم تسألي منفس نمشوادي لومينيرو اتبو جنا ازو خلو جيروكا أخل مسيلو يسمعون معالتاو حلم بزرايا قصري ات منفس ناقومنا تسأقع عزمت زلو مسيلو يسمعون حزقنا كم مفتحي بروسلي نا أمريكا فيلمتات بتعمي فتس لزنورة نا أمريكا خسردو يوسن اتدست لقات أمخعة بروسلي استولده أبو نديون نشرشر أمريكا خيدو مزنورو اللقيزي أيو إذ مالت أمريكا حمد سلستولده حز خيدو نمنبارون مسل اللووي مالتيو شعو تبو عدمالكو عنا عقورو زنورة غرشيو أمريكا السافيرو نا أمريكا يسردو بروسلي أبت مركا وشتي حدا سوء يفالت أمو نايت سفتو أكتر جيمس دين فوتو يريو اتساو أيقنا أقات أمي نايستر ممهري نيرمو بروسلي إذا حسوا حلمو أمريكا خير غساها حمزة يخيلي نقرو مغنياتو أمريكا تشايناوين كم كالوت زيقا يمزح السو اتخبيدنا يبابور سرح الناس روحو زموتوون وحداتي يكونون بروسلي زك سمعن كالو منم كيتد هاله أو نيو على حلمي بتشات أخرى تقبر دحر معالتات نا أمريكا سان فرانسيسكو ياتي اتيوت قنا كم ستتقبيي نوارن مجمرة بيوتنا من باريلو أحد ناي تشاينا ريستورانت كما قلت حاز أو خويني قدسر بنشتي كفليت نبوزح ساعات ولا يسرح عندنا كل جزء دحر سرح جنا اتلم مدو قاريصو يفلتن كوا حليفو نشتي ترف ساعات كلون كلو قعة اتنا انجلش كلاتن محياشي مكر أبتنا يسرح بوتو أبريل تبهال ويترس تفاليتو مساعد صبو جزء يحلف اتمسارحتو ميستر هوغنا بنا كلت يوم ركا حقو سينورن
ሓደ ግዜ ከናዶን ከሎ ብዙሕ ሕፃ ኣቑሑት እናሃቦ ናይ ብሩስሊ ስራሕ ይኽብደሉ ሓደ መዓልቲ እቲ ናይ ክልቲኦም ባእሲ ካብ ዘረባ ሓሊፉ ናብ ተግባርያቲ ሚስተር ሆክ ወጎኢሉ ብዓብዪ ካራ የልዕል እሞ እቶም ካልኦት መሳርሕቲ እውን ንዕኡ ይሕግዙ ንብሩስሊ በቲ ናይ ድሕሪት በሪ ደፊኦም ምስ ኣውደቕዎ 4 ኮይኖም ካራ ሒዞም ይመጽዎ እዚ ግና ንዕኡ ከቢድ ኣይነበረን በብሓደ እናገበረ ንኹሎም የውድቖም እቲ ባእሲ ዝተቋረፀ እቲ ሓላፊቶም ሚስያን መፅያ ኣብኡ እናተባእሱ ምስ ረኸበቶም እዩ ስርሖም ኣቋሪፆም ምውፅኦም እናናደዳ ኩሎም ንናብ ስርሖም ንኽምለሱ ትነግሮም ንብሩስሊ ግና ንበይኑ ክተዛረቦ ከም ትደሊ ትነግሮ ኣብ ወንበር ኮፍ ኣቢላ እውን ብዙሕ ቅርሺ ቆፂራ እናሃበቶ ክልተ መማረፅታት ተቕርበሉ ቀዳማይ መማረፂ እቲ ቅርሺ ወሲዱ ምስ ኣፕሪል ብሓደ ኮይኑ ክዘናግዐሉ ንዓኣ ብዙሕ ክዳውንቲ ክገዝአላን ጽቡቕ ግዜ ክሕልፈሉን ድሓር ግን ኣብቲ ናታ ሬስቶራንት እናሰርሐ ዕድመ ልክዕ ኣቑሑት እናሓፀበ እቲ ዕዳ እናኸፈለ ክነብር እቲ ካልኣይ መማረፂ ከዓ እቲ ቅርሺ ተቐቢሉ ትምህርቲ ክመሃረሉ ከም ዝኾነ ምስ ነገረቶ ብሩስሊ ካልኣይ ግዜ ምሕሳብ እኳ የድልዮን እናጎየ ይኸይዱ እቲ ናይ ፍልስፍና ትምህርቱ ይጅምር ጎና ጎኒ ትምህርቱ ከዓ ንሰዓታት ናብ ጂም እናኸደ ይሰርሕ ሓደ መዓልቲ ጆ ዝበሃል ኣብቲ ጂም ዝሰርሕ ወዲ መፅዩ ምስ ብሩስሊ ሓደ ችግር ክፈጥር ይጅምር ሽዑ ብሩስሊ ብቐሊሉ ምሽናፍ ካውዮን ከሎ ጆ እናተናደደ ኣቦ ብኮርያውያን ከም ዝሞተን ንሱ ከዓ ካልኣይ መዓልቲ ኣብቲ ጂም ክሪኦ ከም ዘይደልን ይነግሮ ብሩስሊ ግና ተረጋጊዑ ምንም ድራማ ከይፈጠረ ናይ ታሪክ ትምህርቲ የድልየካ ኣሎ ኢልዎ ይኸይድ ኣብቲ ሰዓት ጆ ንዕረኽቱን ዓብዪ ዓወት ዝረኸቦ መሲልዎም ተኣኪቦም ክስሕቑን ከሎ ብሩስሊ ግና እቲ ስርሑ ብናይ ባዕሉ መንገዲ ክውድኦ ይደሊ ነይሩ ምስ ጆ ሓደ ብሓደ ኮይኖም ንኽበኣሱ ይሓቶ ጆ ብቦክስ ከጥቅዖ ይሞክር ብሩስሊ ግና ብቐሊሉ ይከላኸሎ መወዳእታ ብሩስሊ ንጆን ነቶም ክልተ ክሕግዝዎ ዝመፁ ዕረኽቱን ወዲቖዎም ካብቲ ጂም ይወፅእ ብሩስሊ ካብቲ ጂም ዝወፀ ስለ ዝፈርሐ ዘይኮነስ ካብኡ ንላዕሊ ችግር ክፈጠር ስለ ዘይደለየ እዩ ነይሩ እቶም ክልተ ንጆ ዕረኽቱ ግና ተኸቲሎም ወይ ወፅ እሞ ብጣዕሚ ከም ዘድነቕዎ ይነግርዎ እቲ ናይ ካንጉፉ ክእለት እውን ንኸምህሮም ክሓትዎን ከለዉ ብሩስሊ ብቐሊሉ እሺ ይብሎም ካብኡ ካልኦት ድሌት ዘለዎም ተምሃሮ እውን ሓዊሱ ንእሽተይ ናይ ካንጉፉ ክላስ ይጅምር ሓደ መዓልቲ እናምሃሮም እንከሎ ሊንዳ ትበሃል ጓል ትመፅእ እሞ ንሳ እውን ኣብቲ ጉጅለ ክትሳተፍ ከም ትደሊ ትነግሮ ኣብቲ ቀፃሊ ክላስ እውን ከም ኣብነት ገይሩ ምስ ሊንዳ እናተባእሰ የርእዮም ንሽዑ ብሩስሊ ይሰዓረላ ድሓር ግን ብሓደን ከምሽዩ ክሓታን ከሎ ሊንዳ ፈቓደኛ ትኸውን ምሸት ምስ ኮነ ሊንዳ ንብሩስሊ ክትረኽቦ ክትከይድ እንከላ ዓርካ ሼሪ ብመኪና ጌራ ተፋንዋላ ነዲያ ሸዊዳ ካብ ገዛ ንክትወፅእ ዝሓገዘታ እውን ሼሪ እያ ነይራ ሕዚ ግና መኪና እናኸዳን ከለዋ ሊንዳ ከመይ ኢላ ንቻይና ወዲ ከም ዝፈተወት ክርዳ ኣይከኣለን ሊንዳ ግና ከምኡ ዓይነት ፀቢበት ሓሳባ ስለ ዘይነበራ ኣብ መኪና ክዳውንታ ቀያይራ ናብቲ ብሩስሊ ዝነበሮ ሬስቶራንት ትኸይድ ካብኡ ምስ ተራኸቡ ክልቲኦም ደስ ይብሎም እቲ ማናጀር ናይቲ ሬስቶራንት ግና ኣብ ጠረጴዛ ኮፍ ክብሉ ክፈቕደሎም ኣይከኣለን ንሶም እውን ብዙሕ ከይደበሮም መስተ ሒዞም ኣብቲ ባር ደው ይብሉ ብሩስሊ ንሶም ኣብኡ ደው ኢሎም ዘለዉ እቶም ጠረጴዛታት ኩሎም ስለ ዝተተሓዙ ይመሲልዎ ነይሩ ድሓር ግን ብድሕሪኦም ዝመፁ ሰባት ኣብ ጠረጴዛ ኮፍ ክብሉ ክርኢ እንከሎ እሱ ቻይናዊ ብምዃኑ ዝበፅሖ ንዕቐት ከም ዝኾነ ይፈልጥ ግን ምንም ችግር ክፈጥር ከዓ ኣይደልየን ካብኡ ሕሳብ ከፊሉ ይወፅእ እሞ ናብ ናይ ቻይናውያን ሬስቶራንት ይወስዳ ኣብ ካሊእ መዓልቲ ከዓ ብሓደ ናብ ሲነማ ኣትዮም ፊልም ይርእዩ ብድሕሪኡ ካብቲ ሲነማ ምስ ወፁ ንመጀመርያ ግዜ ይሰዓዓሙ ድሕሪ ዝተወሰነ መዓልቲ ብሩስሊ ንሊንዳ ሒዝዋ ናብ ሓደ በይኑ ዝነበረ ቦታ ይኸይድ እሞ እቲ ናይ ማርሻል ኣርት ትምህርቲ ቤቱ ኣብኡ ከም ዝኸፍት ይነግራ ብዙሕ ከይደንጎየ እውን እቲ ናይ ካንጉፉ መምሃር ትምህርቲ ቤቱ ይኸፍት እሞ መዓልታዊ እናዓበየ ይኸይድ ሓደ መዓልቲ ምሸት ብሩስሊ በይኑ እናጽንዐ እንከሎ እቲ መሬት ምንቅጥቃጥ ይጅምር ሓያል ንፋስ እውን ስለ ዝነበረ እቲ በሪ ይስበር እሞ ሓደ ዓብዪ ፍጥረት ብኡ ገይሩ እናኣተወ ይርኢ እቲ ነገር እቲ ኣብ ቻይና ብሓወልቲ መልክዕ ዘሎ ገጹ ብማስ ዝተሸፈነ ኣራዊት እዩ ነይሩ ብሩስሊ ምስ ኣራዊት ክበኣስ ይሞክር ግን ድማ ልዕሊ ዓቕሙ ስለ ዝነበረ ተሸኪሙ ብሓደ ግዜ ናብ መሬት ይውርብሮ ጸኒሑ ግና እቲ ኣራዊት ምስ ከደ ብሩስሊ ኣብ ኣእምርኡ ዝፈጠሮ ምስሊ እምበር ናይ ዋሓቂ ዝተፈጠረ ነገር ከም ዘይኮነ የርኢ ድሕሪ ቁሩብ መዓልታት ሊንዳ ንብሩስሊ ምሰዲያ ክተፋልጦ ናብ ገዛ ሒዛቶ ትኸይድ ኣዲኣን ሊንዳ ቪቪያን ኣብ መጀመርያ ለዋህ ኮይና ብትሕትና እናነገረቶ እያ ነይራ ድሓር ግና ብዛዕቶም ዝወልድዎም ቆልዑ ምውጋዕ ምስ ጀመሩ እቲ ትኽክለኛ ማንነታ ይወፅእ ካብ ክልተ ዝተፋላለየ ዓሌት ዘለዎም ሰባት ዝውለዱ ቆልዑ ጽቡቕ ከም ዘይኮነ ትነግሮም ወይ ክልቲኦም ቻይናውያን ክኾኑ ነይሮም ወይ ክልቲኦም ኣሜሪካውያን ክኾኑ ኣለዎም ሽዑ ብሩስሊ እንታይ ንማል ደልያ ከም ዝኾነ ተረዲእዎ ተናዲዱ እቲ ማዕጾ ገጭ ኣቢሉ ይወፅእ ካብኡ ሊንዳ ነዲያ ገዲፋ ነቲ ትፈትዎ ወዲ ተኸቲላ ትወፅእ እሞ ካብ ሽዑ ክልቲኦም ብቻ ኮይኖም ብዘይ ማንም ሓገዝን ጣልቃን ንኽነብሩ ይውስኑ ክልቲኦም በይኖም ከይዶም ከዓ ይምርዐው ሓደ መዓልቲ ጀሮም ዝበሃል ወዲ ኣብቲ ናይ ብሩስሊ ትምህርቲ ቤት ክምዝገብ ይመፅእ ብሩስሊ እውን ደስ እናበለ ይቕበሎ እሞ እቲ ትምህርቲ ቤት ከዓ እናዓበየ ይኸይድ ብጽባሒቱ ጀሮም ሓደ ብቻይንኛ ዝተጻሕፈ መልእኽቲ ንብሩስሊ ሒዙሉ ይኸይድ
እቲ መልእኽቲ ዝለኣኹሉ እቶም ናይ ካንጉፉ መምሃራን ኮይኖም ተናዶም እዮም ዝዛረብዎ ዘለዉ። እቲ ናይ ካንጉፉ ክእለት ዓሌት ከይመረፀ ንኹሎም ሰባት ከምህሮም እንከሎ ምንም ደስ የበሎምን። ንሱ ግና እቲ ናይ ኤዥያ ጥበብ ንኹሎም ዓለም ምምሃሩ ከም ጽቡቕ ነገር ይቆፂርዎ ነይሩ። ኣብ መወዳእታ እቲ ነገር ተስማሚዖም ክፈትሕዎ ስለ ዘይከኣሉ ብጠባይ ባዕሉ ንኸቋርፅ ይነግርዎ። ተዘይኮይኑ ግና ናብ ዝገደደ ነገር ከም ዝቕየር እውን የጠንቅቕዎ። ብሩስሊ እቲ ዝተፈጠረ ነገር ንሰበይቱ ነጊሩ ከጨንቕ ኣይደለይን። ብናይ መንግስቲ ግብሪ ምኽንያት እቲ ስርሑ ከም ዝተዓፀወ ነጊርዋ በይኑ ክፈትሖ ይሙክር። ብድሕሪ እዚ ብሩስሊ ምስ ጀሮም ኮይኑ ናብቲ መባእሲ ሜዳ ይኸይድ። እቶም መምሃራን ድማ ጆኒ ዝበሃል ንኹሎም ወኪሉ ክበኣስ ሓደ ሰብ ይልእኹ። ጀሮም ብሩስሊ ናብቲ ባእሲ ንኸይኣቲ ደጋጊሙ ወላ እንተለመኖ ብሩስሊ ግና ሓደ ግዜ ወሲነ እየ ኢሉ ይኣብዮ። ብድሕሪ እዚ እቲ ናይ ክልቲኦም ባእሲ ይጅምር። ተቐራራቢ ሓይሊ ስለ ዝነበሮም ክልቲኦም ብተመጣጣኒ ጉልበት ይበኣሱ። ድሓር ግን ብሩስሊ ናብ መሬት ኣውዲቑ ደጋጊሙ ምስ ወቕዖ ጆኒ ኢዱ ንክህብ ይግደድ። ናይቲ ውድድር ኣሸናፊ ብሩስሊ ይኸውን። ግን ድማ ጆኒ በቲ ውድድር ምስዓሩ ከም ዝተዋረደ መሲሉ ስለ ዝተሰምዖ ተስዮ ብእግሩ ሓደ ግዜ ይወቕዖ። ኣጋጣሚ ኮይኑ ኣብ ሕማቕ ቦታ ስለ ዝወቕዖ ብሩስሊ ናብ መሬት ይወድቕ። ድሓር ከዓ ናብ ሆስፒታል ይወስድዎ። ብድሕሪ እዚ ሊንዳ ክትጥይቆ ናብቲ ሆስፒታል ክትመጽእ እንከላ ንምንታይ ብዛዕባ እቲ ባእሲ እውን ከም ዘይነገራ እናተናደደት ትሓቶ። ንሱ ግና ኣብ ቃንዛ እውን ስለ ዝነበረ ብደረቕ ቃላት ካብኡ ወፂኣ ንኽትከይድ ይነግራ። በቲ ናይ መጻኢ ህይወቱ ተስፋ ቆሪፁ እዩ። ዕድመ ልክዑ ሆስፒታል ደቂሱ ምስ ዝነብር ሰብ ክትነብር ትደሊ ኢሉ እውን ይሓታ። ሊንዳ ግና ኣብኡ በይኑ ገዲፋቶ ክትከይድ ኣይደለየትን። ደጋጊሙ ንኽትከይድ ወላ እንተነገራ ንሳ ግና ቅድሚ ሕዚ ንሱ ከም ዝሓገዛ ሕዚ ድማ ተመሊሳ ንሳ ትሕግዞ ትደሊ። ቢሮን ወረቐትን እውን ሒዛ ትመጽእ እሞ እቲ ቅድሚ ሕዚ ንመጻኢ ዝሓስብዎ ዝነበሩ ነገራት ሕዚ እናፀሓፈት ተዘክሮ። ኣብ መወዳእታ ጥንስቲ ከም ዘላ ምስ ነገረቶ ብሩስሊ ነቲ ገና ዘይተወለደ ወዲ ኢሉ ክጥንክር ይጅምር። እቶም ከበድቲ ልምምዳት እናገበረ እውን ናብቲ ናይ ቀደም ጥዕንኡ ክምለስ ይሙክር። ድሕሪ ኣዋርሕ ብሩስሊ ቁሩ ስለ ዝሓሾ ብዊልቸር ገይሩ ካብቲ ሆስፒታል ይወፅእ። ኣጋጣሚ ኮይኑ እታ ካብ ሆስፒታል ዝወፀላ መዓልቲ ህፃን ወዱ ዝተወለደሉ መዓልቲ እዩ ነይሩ። ናብቲ ሊንዳ ደቂሳሉ ዝነበረት ክፍሊ እውን ይኸይድ እሞ ኣብቲ መስኮት 3 መስትያታት ይቕምጥ። ነቲ ሓድሽ ዝተወለደ ህፃን ካብ ሕማቕ መንፈስ ክሕልዎ ኢሉ እዩ ነይሩ። ብሩስሊ ድሕሪ 9 ወርሒ ንመጀመርያ ግዜ ብእግሩ ዶ ምዋል ይኽእል። እቲ ካብ ገዝኦም ጠፊኡ ዝነበረ ሓጎስ እውን ሕዚ ናብኦም ይምለስ። ድሕሪ ዝተወሰነ መዓልቲ ንሊንዳ ዲኣቪቨን ነቲ ሓድሽ ዝተወለደ ወዲ ጓላ ክትርኢ ኢላ ናብቲ ገዛ ትመጽእ። ሊንዳ ግና እቲ ናይ ቀደም ቂም ሕዚ እውን ስለ ዘይወፀላ ናብ ውሽጥታት ይፈቐደህላን ነይራ። ድሓር ግን ብሩስሊ መፅኡ ኣትያ ክትሪኦ ከም ትኽእል ምስ ነገራ ኩሉ ዝነበራ ጽልኢት ይጠፍእ። ብድሕሪ እዚ ብሩስሊ ምስቲ ሓድሽ ህፃን ወዱ ጎኑ ጎኑ እናተላመደ ናብቲ ናይ ቀደም ጥዕንኡ ይምለስ። ካብኡ ናብ መድረኽ ወፂኡ ምርኣይ ክጅምር እንከሎ ግና በቶም ሰባት ዝነበሮ ኣቀባብላ ሕማቕ እዩ ነይሩ። በቲ ናይ ምባስ ክእለቱ እናቐለዱሉ ክሰምዖም እንከሎ ብሩስሊ ምስ ማንም ሰብ ተባኢሱ ኣብ 60 ሰከንድ ውሽጢ ከሸንፍ ከም ዝኽእል ይነግሮም። ኣጋጣሚ ኮይኑ ኣብቶም ህዝቢ ማእኸል እቲ ቅድሚ ሕዚ ምስኡ ተባኢሱ ዝነበረ ጆኒ ነይሩ እዩ። እቲ ቅድሚ ሕዚ ዝጠፍአ ክብረቱ ክምልስ ኢሉ እውን ሕዚ ምስ ብሩስሊ ኣብ መድረኽ ክበኣስ ይውስን። ሊንዳ ብጣዕሚ ስለ ዝፈርሐት ንኸቋርፅ ደጋጊማ ወላ እንተለመነቶ ብሩስሊ ግና ብምሉእ ዓርሰ እምነት ክዳኑ ይውፅእ። ሕኑ ንምፍላይ ተዘጋጅዩ እዩ ዘሎ። ድሓር እቲ ባእሲ ምስ ጀመረ ጆኒ ትኽክለኛ ግዜ ተጸቢዩ ኣብ ቅድሚ ሕዚ ዝወቕዖ ቦታ ይወቕዖ። ብሩስሊ ተስፋ ቆሪፁ ይተረፈን። ሓደ ግዜ ተላዒሉ ብኸቢድ ይወቕዖ እሞ ጆኒ ካብቲ ክቢ ወፂኡ ናብቶም ህዝቢ ይጸድፍ። ከምቲ ቃል ዝኣተወሎም ከዓ 60 ሰከንድ ከይኣኸለ ኣሸናፊ ይኸውን። ኣብቲ ሰዓት ኣብቶም ህዝቢ ማእኸል ቢል ክሪገር ዝተባሃለ ናይ ቴሌቪዥን ፕሮዲውሰር ነቲ ፀወታ እናተኸታተሎ እዩ ነይሩ። ሓደሽቲ ክእለት ዘለዎም ሰባት እውን ኣለሸ ስለ ዝነበረ ቀጥታ ንብሩስሊ ከይዱ የናግሮ እሞ ኣብቲ ዝሰርሖ ዘሎ ስራሕ ተሳታፊ ንክኸውን ይሓቶ። ብሩስሊ ከይሓሰቦ እቲ ናይ ንእስነት ሕልሙ እናተሳኽዐ ይረኽቦ። ኣብ ሆሊውድ ኣትዩ እውን ፊልሚ ምስራሕ ምስ ጀመረ ነቶም ኤዥያውያን ኣይኽእሉን ኢሎም ዝሓስቡ ዳይሬክተራት ሓሳቦም ንኽቕይሩ ይገብሮም። እቲ ንኣለሽዎ ዝነበረ ሰብ ከም ዝረኸብዎ ኮይኑ እውን ይስምዖ እሞ ኣብ ሕድሕድ ዝሰርሖ ነገር ፈዚዞም ይርእይዎ። ኣብ ሓፂር ግዜ ውሽጢ ብሩስሊ ምስ ቢል ኮይኑ ብዛዕባ ሓደሽቲ ፊልምታት ምዝርራብ ይጅምር። ዓበይቲ ፓርትታት ክህሉ እንከለውን ምስ ሊንዳ ናብቶም ናይ ፕሮዲሰራት ገዛ እናኸደ ይሳተፍ። ሓደ መዓልቲ ኣብቲ ፓርቲ ደስ ኢልዎም እናደነሱ እንከለው ሊንዳ ንኻልኣይ ግዜ ጥንስቲ ከም ዘላ ትነግሮ። ድሕሪ መዓልታት ሊንዳን ብሩስሊን ኣብ ገዛ እንከለው ሓደ ስልኪ ይድወለሎም እሞ ሕማቕ ዜና ይንገሮም። ንብሩስሊ ብኡ ይዓርፉ። ብሩስሊ ብጣዕሚ እናሓዘነ ነብኡ ንምቕባር ናብ ሆንኮንግ ቻይና ይኸይድ። ግን ድማ ናይ ኣቦ ሓዘን ብጣዕሚ ጎዲእዎ ስለ ዝነበረ እቲ ቅድሚ ሕዚ ዝመላለሶ ዝነበረ ጸሊም መንፈስ ሕዚ እናተመላለሰ ይቸግሮ። ሽዑ ብሩስሊ ንክሕግዞን መንገዲ ንኸሪኦን ኢሉ ናብቲ ናይ ቀደም መምህሩ ኢፕማን ይኸይድ። ኢፕማን ናይ ብሩስሊ ጥንካረ ክርኢ እንከሎ ብተምሃራዩ ብጣዕሚ ይኮርዕ። ግን ድማ ንሱ ብቻ ከዓ እኹል ኣይኮነን። እቲ ናይ ቤተሰቦም ዝነበረ ጸሊም መንፈስ ናብ ወዱ ንኸይሓልፍ ዝደሊ እንድሕር ኮይኑ እቲ ናይ መወዳእታ ቃልሱ ከሸንፍ ከም ዘለዎ ይነግሮ።
تزي كوينو جنا كاونا رحاق بزخد قزري بزح نجاري الناس أنا خكيد بروسلي أو تشايناز نوروز أن حيت وديو نو أمريكا ناتملسان كله فيليب تانز بال حدا بروديسر مزوي زارو اتغن محاز السروحو فيلم أو هونغ كونغ بتعم حيال تقبل نترخي وسلاز نبرة حزد ما مسو خوينو حند فيلم نخسر ريحاتو بروسلي نبيت سو بتعم نافق ومسلاز نبرة نو أمريكا كملس كامز دالي دقاقي مولا انت نجرو فيليب كنا نحنت معالت بتشامسو نخسر رحي لمنو دحار اتلمانو تساقي علو ات فيلم قرصو بحال ناب تايلاند يخدو بتصبحيتو عبد فيلم قرص ماخلين كلو بروسلي كالي እንደገና ችግር ይበጽሑ ነቲ ቅድሚ መዓልታት ተዋኢሱ ዘሸነፈ ጆኒ ሓው ሕናኽ ፈደል ኢሉናው ይመጽእ ብዘይ ምንም ቅድመ ጥንቃቐ እውን ቀጥታ ናባሲ ኣቲ ንጆኒ ሓው ንብሩስሊ ቀትሎ ኢሉ ደጋጊሙ ኸጥቅዖን ከሎ እቶም ፊልም ዝቐርጹ ነበሩ ካሜራማናት ግና ናይቲ ፊልም ኣካል መሲልዎም ስኢሎም መቕራጾም ይቕጽሉ بروسلي بتراجع مع عرس وكالة خل مستأنحة أما وداتا أتود حزنا ما يطلقمه متنفاس كم زاوية وني جبر بروسلي جنا بخمس بقليل خمة وتي فقدن اتبع سبول المولي يرمو نحاول نجوني تملي سنابت ما ينوع يطلقه مستبتعمز جنا قالوا نحاول خورون أو يغورو بدحرزي بروسلي ناو هونغ كونغ تمليسو مستبيتون مسكل التدقوني الرخب بتعمد السنة بلوخعة اتنسهم زي فلتوتو للدعدو يريوم حدا مشت مسلين دانا سينماتيو اتناوعلو فيلم يرئي أوت فيلم مستود أجنا إتهم فيلم النار إيز نور سوات بزعات فيلم من سمعت كم زي ولهم كلهم تصدقوا شعو بروسلي إتفيلم كم زي فتو وترديوه كاسيلو مسلين داخوات سيبل إتهم سوات كندو تصدقوا جنا سمعتهم مقوت صار عبيوم نوعاتهم الناس أرجوس لازم نبرويو شعو بدم يغنان جوجولو أما أقرون تشكيمهم يوصوه حزي بروسلي مو يوصبوا يخون اللوس لازلو أو هونغ كونغ تسنحي والسن حدا معلت جنا إتني هوليود بروديسر بيل حدش حسب حيزو اللي متزق إنتر ذا دراجونز زول حدش فيلم يسرحو سلازلو بروسلي أو نصاته في حطو بغالي قصقعة ليندا سواء كل جزء أمشي ممزون مولو جزء خانت فيلم مهاون حقوس تيلان دقونا كندي معلت يوم زريقو سلازنا أمريكا تمليسهم نابتنا قدم هيوتهم نغنور تحطو أبت ساعات بروسلي بحيلنا ملس اللاسلاز نبرة اتكركرمنا باسي يغير تسمع معهم كيف تحوون قد يفوانا دقي وزق دحر كاسيلو تراجعك حسولون كلو جنا اتناي بالحساك عاق قبل يوسن مونياتو السوقلت يشجرك فتح اللي خيليو اتناي جنزة تشجرون اتناي بيت سو تشجرون بزي سبيتون دقون زمصو عوات كعا من مالت كم زي كونه تردي ويو دحر معالتات نتي انتر ذا دراجونز الفيلم قرص يجمرو شعب بروسلي كم تقد محزكات موز نبره اما خلت قرص ان كلو اتمريت كنقطقط يسمعو قصيلو خعا زوريو مولو مستيات كوينو او وشتت مستيات كعا اتعابي اراويتلو بدحرزي اتعراوي كابت مستيات وصيو نبروسلي بكسادو يحزبو نا حدا مقابر يقاچو اتخول لغيزي ابوز فرحو زنبره فرح خعا حز بروسلي فرحو يجمر بتلي اتعراوي نعو قديفو نا براندن غصنا خدا كريون كلو بروسلي قلوتو كله اكيو امونغو دو يبل فرحو كله تصاويرون بتني حاصيل سنسل غيرو نتعراوي يحنقو شعو اتعراوي مويتو نا مريت مسودغه اتعد ملكعو كغوايو زنبره حلمي او يقارص بروسلي ونت فيلم قاريصو نا بيت سوي ملس دحرز توسنو سمونات اتفيلم توديو نامر أي وقع عوي تقبالنا ون يركب بروسلي جنا أزن مرأي تعدلن اتفيلم خمرق سلسة سمون مسترفو بدنجات يوتي حلف ليلة إسرائي حموشي سوات أو استرخو اللون سنسرعات كورو أو هونغ كونغ يفتزم إذا فيلم تخكلن تاريخ نايت هوليود أكترز نفر بروسلي كان محمس عامتات أصلا سان كلتان عامتون تموت اتهم سرحتو جنا كسا حزب يوتلو